نویں محبت دی راہ ڳولیندے ہوئیں پراݨی تے آ کھلوندے ہیں۔ اساݙا کردار پھر پھرا کے تیݙی کہاݨی تے آ کھلوندے ہیں۔ فقیر آکھے سچی محبت سݨپ دی ہر شرط توں بری ہے۔ تݙاں میں سمجھاں جو دل میݙا کیوں اوندی ٻلاݨی تے آ کھلوندے۔ کوں تاں لڳدا پیا ہے جنت تے کربلا نال نال ہوسن۔ جو ذکر ماکھی دی نہر توں تھی کے انت پاݨی تے آ کھلوندے۔ ظہیر پاݨی دا مسئلہ ہے، ازل توں جھکدوں سفر کریندے۔ ظہیر پاݨی دا مسئلہ ہے، ازل توں جھکدوں سفر کریندے۔ قصور جیندا وی ہووے الزام نوکراݨی تے آ کھلوندے۔